صباح الخير. عاملين ايه؟ يا رب تكونوا كلكم بخير. النهارده احنا هنعمل كرنبيت بال باللحمه وبالطماطم والبصل والفلفل الاصفر، وان شاء الله الطريقه هتعجبكم قوي. يعني يلا نبدا مع بعضينا. اول حاجه انا جبت حوالي كيلو قطعتها كده زي ما انت شايفه، والميه وهي بتغلي كده الاول احنا هنقطعها مع بعضينا كده. بصي انتي متقلقيش يعني تقطيعها، انا بتكلم البنات المبتدئه، ما تخافيش عند كده يعني فرع كده تروحي فاصلاه عن الفرع التاني، يعني هو مش صعب تقطيعه، فاهماني؟ وما تقلقيش بالسكينه واقسمي لو انتي مش جايه معاكي، مش فيه فروع يعني. واللي اتفرفت برضو حطيه، ما ترميش حاجه منها. Watch you come and go home. I wish we were both to like sail away. I just don't wanna care. Can you be here and I'm good alone? I'll be okay. Miss you like an old friend. Too scared now, thinking I should call up on her. Right there on top of the moon, we could sit and do nothing. I wish we were bold to just fly away. I don't wanna care, just be here and I'm good alone. I'll be okay, miss you like an old friend. Too scared now, thinking I should call up on her. I think it's hard how we always wait another day, how we watch things that just walk away. Let's live down by the water, watch you come and go home. I wish we were bold to like sail away. I just don't wanna care. Can you be here and I'm good alone? I'll be okay, miss you like an old friend. Too scared now, thinking I should call up on her. حبايبي كده بردناه بمية ساقعة بعد ما اتسلق بربع ساعة على النار، بقى زي ما انت شايفة كده بنص ليمونة ومعلقة ملح اتسلق. خلاه بصي لونه ابيض وجميل قوي. الليمون مع الملح يا بنات في السليق بتاعه بيخليه فاتح لونه زي ما انت شايفة، وسواه بقى مظبوط قوي ربع ساعة. بعد المية ما تغلي تروحي مسقطاه فيه حبيبتي بالنص الليمونة اللي عصرتيها بمعلقة ملح، ربع ساعة كده بالساعة اطفي عليه. Right there on top of the moon, we could sit and do nothing. I wish we were bold to just fly away.
Too scared now, thinking I should call up. I'm not. I think it's hard how we always wait another day. How we watch things that kids walk away. Let's live down by the water, watch it come and go home. I wish we were bold to like sail away. I just don't wanna care. Can you be here and I'm good alone? I'll be okay, miss you like an old friend. Too scared now, thinking I should call up. I'm not. بصلاية زي ما انت شايفة شرايح، والثوم المتفصص خرطناه تخريط، وهنحط شوية زيت في الصينية، وهنحط عليها الثوم والبصل ده يا دوبك يصفر، نكونوا خرطنا الطماطمية والفلفل من ما هو يصفر على النار. Right there on top of the moon, we could sit and do nothing. I wish we were bold to just fly away. I don't wanna care, just be here and I'm good alone. I'll be okay, miss you like an old friend. Too scared now, thinking I should call up. I'm not. I think it's hard how we always wait another day. How we watch things that kids walk away. Let's live down by the water, watch it come and go home. I wish we were bold to like sail away. I just don't wanna care. Can you be here and I'm good alone? I'll be okay, miss you like an old friend. Too scared now, thinking I should call up. I'm not. بصلة مع الثوم، وبعد ما اصفرت يعني يا دوبك تصفر مش تحمر، تدبل كده في الزيت هي والتومة، وريحتهم يطلعوا كده، تروحي بدأ ان انت ايه حاطه عليهم الطماطم والفلفل المتخرطين. بس هي ايه تدبل معانا كده شويه. شايفه لونها؟ انت هتشوفي لونها دلوقتي معايا على اساس ان انت ايه تحطي امتى، ما يعني بالنظريه كده انت هتشوفي عشان تعملي زيي بالظبط. عايزه اقولك الاكله دي لو عملتيها مش هتبطليها، ولو انت معايا لحد دلوقتي انزلي حطي لي لايك وكومنت العسل اللي شبهك يا حبيبتي. اهو بصي هي دبلت البصل والثوم، حطينا الفلفل والطماطم، الفلفل الحلو يا بنات اللي هو منه اصفر واحمر. Right there on top of the moon, we could sit and do nothing. I wish we were bold to just fly away. I don't wanna care, just be here and I'm good alone. I'll be okay, miss you like an old friend.
Too scared now, thinking I should call up all night. I think it's hard how we always wait another day, how we watch things that kids walk away. Let's live down by the water, watch it come and go home. I wish we were bold to like sail away. I just don't wanna care. Can you be here and I'm good alone? I'll be okay, miss you like an old friend. Too scared now, thinking I should call up all night. ومعلقة فلفل اسمر هنجيب ونحط معلقة دقيق، بس معلقة كبيرة. دقيق بتاع المعجنات يا حبايبي، معلقة كبيرة. يعني هي معلقة صلصة، معلقة دقيق، طماطمية، هم دول اللي بيقوموا عليهم صلصة الكرنبيط. اما اللحمة انا سلقتها كويس قوي وخدتها من الشوربة عشان احطها جوا ده، يعني سلقتها كويس قوي ونشلتها في طبق عشان ايه احطها بقى من غير شوربة. هنا بقى انتي حطيتي مج كبير مية بتغلي، واللحمة اهي المسلوقة، مسلوقة يا بنات، مسلوقة مستوية. وممكن تستبدليها بلحمة مفرومة، يعني ممكن تشيلي اللحمة دي وتحطي لحمة مفرومة، في الحالتين هيبقى حلوة الأكلة. دي معلقة بابريكا، تمام. عايزة اقول لكم حبايبي، لو عملتي الأكلة دي يعني مش هتبطلي تعمليها. قد ايه خفيفة على المعدة وفي الهضم، ومفيدة لصحتك ولصحة أولادك. يعني انتي بتعرفيش فوائد الكرنبيط ده قد ايه، بس احنا عشان تاكليه بزيت مقلي هيبقى اضراره قد ايه، اما كده بناخده بفوايده صح. يعني ده لما عيالك ياكلوه حاجة صحية وتديهم صحة وفوايد، تمام. والطعم مقولكيش جربي ودوقي بنفسك انتي. انتي ما تجربي انتي اللي تحكمي. الطعم تحفة، مفيش احلى من كده. اهو بعد ما سقطنا اللحمة سقطنا عليها الكرنبيط، وناخده بقى من الطماطم دي ونحطه فوق الايه كرنبيط. هو ما بياخدش غلوتين وبتدفي عليه، لان الكرنبيط مستوي واللحمة مستوية، ويعني كله يعتبر نيف ني بس مستوي وداخل على بس خلطة بس مع الطماطم. ويلا لو عجبك الفيديو انزلي حطيلي اللايك، حطيلي الكومنت العسل اللي على ذوقك. بحبكم في الله. Right there on top of the moon, we could sit and do nothing. I wish we were bold to just fly away. I don't wanna care, just be here and I'm good alone. I'll be okay, miss you like an old friend. Too scared now, thinking I should call up all night. I think it's hard
how we always wait another day, how we watch things that kids walk away. Let's live down by the water, watch it come and go home. I wish we were bold to like sail away. I just don't wanna care. Can you be here and I'm good alone? I'll be okay, miss you like an old friend. Too scared now, thinking I should call up. I'm not. زي ما انا مطبعاكم تعملي اكلك مطبخك تطلعي منه سايباه نضيف، ولا مواعين ولا اي حاجه مكركبه، كل حاجه مكانها، والمواعين الوسخه تتغسل وتطلعي من المطبخ تمام زي ما احنا متعودين على كده مع بعضينا. كده انا بخلص المواعين وامسح الرخام، اطلع من المطبخ زي الفل، وهغرف الاكل عشان اوريهولكم قد ايه شكله جميل وشيك قوي في التقديم، حاجه محترمه، حاجه صحيه، حاجه سهله. يعني عايزه اقولك ولو عجبك ان انا يعني الوصفات دي لازم تشتركي في القناه عشان مفيش حاجه تفوتك. وطبعا كل جديد مع نجوى FS. عايزه اقول لكم حبايبي، بحبكم والله، بحبكم في الله، انتوا نعمه كبيره عليا. خلصنا اهو المواعين مع بعضينا، وهنعمل بقى نغرف الاكل عشان اوريكم الجمال والمنظر قد ايه جميل. انت ممكن لو حابه تعملي جنبيه رز ممكن، ولو مش حابه هو جميل كده من غير رز، جميل قوي كده برضو من غير رز. طبعا اللي بيعمل دايت مش هيعمل رز، هيستكفى ياكل منه كتير، ومثلا بنص رغيف هيبقى وجبة كاملة غذائية تامة، يعني محترمة، تشبعك لوقت طويل قوي، وتاكلي منها عيش قليل، نص رغيف كده ولا حاجة. وبألف هنا حبيبتي على قلبك لو عملتيها. يلا بقى بينا نغرفهم. خلاص كده مسحنا الرخامة، ونشطف بقى الفوطة تحت الرخام بالمية السخنة مولعة على ايدي. تعقيم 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 يا حبايبي. لازم التعقيم مهم قوي الايام دي، في ايديكي وفي مطبخك وفي كل جدران كده، ما تحاوليش تسيبي حاجة عشان الاولاد، لازم كله يبقى نضيف كده، تبقي على سنجة 10 كده. الطبق انا واخداه نضيف بس لازم اشطفه عشان اغرف فيه. Right there on top of the moon, we could sit and do nothing. I wish we were bold to just fly away. I don't wanna care, just be here and I'm good alone. I'll be okay, miss you like an old friend. Too scared now, thinking I should call up. I'm not. I think it's hard how we always wait another day, how we watch things that kids walk away. Let's live